پاک ایران سرحدی علاقہ مند کے گاؤں ماہیر میں علاقے کی خواتین نے تربت ٹو مند روڈ پر پچھلے 10 روز سے احتجاجاً دھرنا دے کر بیٹھی ہیں۔ یہ علاقہ مغرب کی طرف بلوچستان کے ضلع کیچ کی سب ڈویژن مند کا علاقہ ہے۔ علاقے کے مرد بھی بڑی تعداد میں بطور یکجہتی بیٹھے ہیں۔ مظاہرین کے مطابق سیکورٹی فورس کے اہلکاروں نے دلیپ شکاری اور بی بی منیرہ بلوچ کے گھر کو پچھلے 5 سالوں سے مبینہ قبضہ کر کے مورچہ بنا لیا ہے۔ ان کا کہنا ہے کہ اس لیے گھر خالی نہ کرنے تک دھرنا جاری رہے گا۔ مہیر میں جاری دھرنا کے منتظمین سے مختلف اسسٹنٹ کمشنر تمپ سمیت سرکاری، سماجی اور سیاسی شخصیات نے مذاکرات کرنے کی کوشش کی کہ فورس کو ایک مہینے کی مہلت دیں تاکہ متبادل جگہ پر منتقل ہو سکیں۔ مظاہرین کا کہنا ہے کہ 5 سال گزر چکے، اب مہلت نہیں دیں گے۔ جس دن گھر اور آبادی میں موجود پہاڑ پر ناکہ ختم ہوگا، ہم اسی دن اٹھیں گے۔ ایران سرحدی تجارت گزشتہ 10 روز سے متاثر ہے، جبکہ بلوچ وومن فورم کی مرکزی آرگنائزر ڈاکٹر شالی بلوچ اور تربت سول سوسائٹی کے کنوینر گلزار دوست، بلوچ یکجہتی کمیٹی کیچ کے رہنما وسیم سفر اور دیگر نے مند کے احتجاجی کیمپ میں جا کر اظہار یکجہتی کیا ہے۔ احتجاج کے دوران احتجاجی خواتین اور ڈاکٹر شلی بلوچ نے کہا۔ من چہ مند مہیر ءَ شمئے گوما گپ ءُ تران کنگ ءَ آں۔ انچو کہ شما سرپد ئے کہ مروچی دہمی روچ انت کہ اے فیملی ادا مند ءَ دگ ءِ سرا نشتہ ءُ ہما ظلم ءِ ہلاپ ءَ پاد اتکہ کہ آ ظلم بلوچ ءِ سرزمین ءِ سرا 75 سال ءَ برز انت کہ برجاہ انت۔ اگاں ما بچاراں ریاستی ہما کہ ظلم ءُ جبر کہ ہستیں، آ بلوچ ءِ سرا وڑ وڑیں رنگ ءَ برجاہ انت۔ یا کہ آ بلوچ ءِ گرگ ءُ جنگ ءُ کشگ بہ بیتیں، یا دومی نیمگ ءَ ما بچاراں کہ بلوچ ءِ ہما کہ ذاتی لوگ ہستاں، آ مورچہ جوڑ کنگ بوتگ، لوگانی سرا قبضہ کتا ءُ آ لوگ وتی مورچہ جوڑ کتگاں۔ اے فیملی ءِ گوشگ ایش انت کہ ایشانی لوگ 5 سال ءَ گیش انت کہ آ قبضہ کنگ بوتا ءُ آ مورچہ جوڑ کنگ بوتا ءُ دومی ہمے لوگ ءِ دیما کہ کوہے ہستے، آ کوہ ءِ سرا ہوں کیمپ جوڑ کنگ بوتا ءُ آ شپانی ٹائم ءَ یا روچانی وہدا اودا ڈرون کیمرہ ہستیں، آ بال دیگ بیت انت ءُ مردمانی سرویلنس کنگ بیت انت۔ مردمانی ہما کہ نارمل کہ زندگی ہستے، آ نارمل زندگی باز ڈسٹرب بوگا انت۔ مرچی دہمی روچ انت، بلے آیانی گپ ہچ رنگ ءَ گوش دارگ بوگا نہ۔ ہرچی کہ وزیر گزیر ہستاں، آ کاینت ءُ ہمے گپ ءَ کنگ کہ شما 6 ماہ مارا مہلت بدیئے، بلے اے فیملی ءِ گوشگ کہ شما 5 سال کہ نشتگ ئے، گڑا مئے لوگ ءَ نوں یلہ بدیئے۔ گڈسرا من گوں کیچ ءُ مند ءُ تمپ ءِ مہلوک ءَ ہمے کلوہ دیگ لوٹاں کہ اے جیڑہ تہنا منیرہ ءِ جیڑہ نہ انت، اے تہنا یک لوگے ءِ جیڑہ نہ انت، اے مسئلہ سرجمیں بلوچستان ءِ مسئلہ انت۔ اگاں مان تو ہمینچو دیرا اے ظلم ءِ خلاف ءَ پاد کائیں، مان تو ہمینچو دیرا اگاں غلامی ءِ، ہما کہ غلامی ءِ احساس ءَ نداریں، ہما غلامی ءِ مارشت منی ءُ تئی توکا نئیت انت کہ مان تو غلام ایں۔ مان تو ہمینچو دیرا اے ظلم ءِ ہلاپ ءَ پاد کائیں، گڑا ہمینچو گیش منا ءُ ترا ہمے ظلم ءُ زوراکیانی دیمپان بوگی، ہمینچو گیش مان تو نقص ءُ تاوان وری۔ گڑا من شمئے گوما دزبندی کناں، مند ءُ تمپ ءُ ایدگہ کش ءُ گور ءِ ہرچی کہ میتگ ہستاں کہ بیائے اے برجاہیں دھرنا ءَ ہوار بہ بیں۔ السلام علیکم۔ ما وزیر پاکستان ءَ گوشیں، اپیل کنیں کہ وتی پوجا مئے لوگاں چہ در کن۔ اشیا مئے لوگ قبضہ کتگاں، ما ہچ نہ گوشتگ۔ 5 سال مئے لوگ قبضہ بیتگاں۔ ہنی لوٹی مئے زمیناں درستاں قبضہ کنگیں۔ دراہیں ٹٹی آرتگاں، ما شمئے زمیناں درستاں قبضہ کناں، شمئے چاتاں، شمئے لوگاں، دیاراں درستاں براں۔ ما چی گناہ کتا؟ اے مئے پتی پیرکی جائیدادے۔ اے پوج جاگیر نہ انت، اے گورنمنٹ جاگیر نہ انت، اے مئے پتی پیرکی جاگہ اے۔ مئے میار، مئے گناہ، مئے قصور چی انت؟ اشیا مئے لوگ جاگہ درو دزگیر کتگاں۔ ما لوٹیں گورنمنٹ ءَ اپیل کنیں، بیا وتی پوجا دچ چست کن، چست کن، برے مئے لوگاں ہالی کن۔ اے گونڈوانی زالبولانی آگہ دے روڈ سر نندگ ءِ وجہ اش انت کہ 5 سال لشکر ءَ اشانی لوگ، اشانی جاگہ آوار جتگ انت۔ اشانی گوشگ ہمش انت کہ 5 سال ما اے پاکستان ءِ اذیت و بزگی برداشت کتگ انت، مزید مئے توکا انچو ہمت نی کہ ما دگہ برداشت بکنیں۔ ایشانی گوشگ ہمش انت کہ اے پنچی سالانی توکا ریاست ءَ مارا باز تکلیفی داتا۔ ما وتی مرضی ءَ چہ بغیر ڈنا دراتک کت نہ کتا۔ مئے گونڈوی چیزی شتا جنگلی ءَ پسی برتگی آ گپتگنت جتگنت۔ خدا نی واسطہ کہ شپی چیزی بیمار بیتا گوشتی بیائے من کرا اجازت بگرے۔ انچو بزگی، انچو چیز ما برداشت کتا، نی مئے توکا انچو ہمت نیست کہ ما گیشتر برداشت بکنیں۔ ہر بازیں معتبری میری اتکا کہ مئے گوما دست بندی کتا، پاد آئے، پدا ما آیان گوما دست بندی کتا کہ مارا مجبور مکنے۔ یہ ریاست ہمیچکو نشتہ، ما ہمیچکو نندیں۔ انچو سارے ما برداشت کتا، نی آپ چہ سرا وستا۔ اور منا امید انت کہ شما درو منیر ہم توار بے، آئی توارا توار پر کنے، منیر گوما ہمگام و ہم کوپگ بے۔